ڪي دوست غلطي ڪري وڃي، غلطي ڪري ۽ غصي ۾ ڪاوڙجي هليو وڃي. ڏينهن ٻه گذرڻ کان بعد ۾ اهو توهان جي سامهون پيو ڦرندو. متان مون کي سڏ ڪن يا اوشر تي ڳالهائن ته خبر پوندي ته ڪير حرامي آ ڪير حلالي آ. دوستو جيڪڏهن ڪا دوست کان غلطي ٿئي وري ان غلطي کان بعد ۾ غصو به تان تي ڪري اٿي هليو وڃي ته هن نصيحت تي ٿورو عمل ڪجانء. جيستاڻي غلطي تسليم توهان جي آڏو نه ڪري ته ان کي ٻيهر آڻڻ جي اجازت به نه ڏيو. غلطي تسليم ڪري سڀ ڳالهيون وساري ڇڏيو، ڄڻ ڪجهه ٿيو ئي نه. جيڪڏهن غلطيون تسليم نه ڪري، جوان جوان جا پٽ آهيو نه، ان کي پنهنجي محفل ۾ قبول نه ڪيو. ياد رکو، جيڪڏهن انهن کي وري موقعو ڏيندو ته پوء توهان جي اها بچيل سچل به عزت نالي جي پاڻي ۾ وجهي ويندو.